السلام علیکم۔ ماڑا نام زاہد محمود ہے، دین پور چنار ماڑے گھر ہے۔ میں اگست 2020 چ پاک قطر تکافل اتھے ڈڈیال اچ جاب واسطے اپلائی کیتا سی، بی او نی پوسٹ واسطے۔ تے میں انہاں آخیا سی کہ تساں 5 لکھ نی جو ہے او اساں بزنس دیو، اساں تساں جاب دیساں۔ تے میں اس واسطے جاب پچھی سی، انہاں دسیا سی کوئی ایشو نہیں ہونا، جاب ہوئی جاسی تساں نی۔ تے میں انہیں اوکھا سوکھا کچھ اپنے ذاتی سن، تے کچھ میں تھوڑا ادھار کنی تے کری چھوڑیا سی۔ پالیسیاں انہیں چائی دتیاں سن۔ اس کو بعد تقریباً اج سال ہوئی گیا، نہ می جاب لبھی سکی تے نہ جیڑا ماڑے پیسے مکی واپس ہوئی سکے۔ ہن جس کی پتہ کرو، اس وچ ترے مین کردار سن، جنہاں ایک رستم صاحب سن، ایک برانچ منیجر سن اتھے تہذیب الاسلام، انہاں جاب چھوڑی دتی، ایک زونل منیجر تیمور اخلاق صاحب چلوئی نے۔ انہاں تریاں بندیاں می آخیا سی بس اج انٹرویو ہوسی، کل انٹرویو ہوسی، جاب تہاڑی پکی ہے، ادھروں اپوائنٹمنٹ ہوئی گئی تہاڑی۔ تے لیکن اج 1.5 سال گزرنے نے باوجود نہ ماڑی جاب ہوئی سکی۔ تے ہن اگر میں پیسے گھناں تے اس وچ وی میری کافی کٹوتی ہونی پئی۔ تے ماڑی یہ ریکویسٹ ہے، یہ نوکری، پیسے گھنی تے عوام ہی جیڑا نوکری نا جھانسہ دینے، فراڈ کرنے عوام نال۔ تے اس نے باقاعدہ ماڑے کول ثبوت وی ہے۔ میں حکام بالا نال گزارش کرنا کہ پلیز میرے نال جو ہوئی گیا، کم از کم نیکسٹ کسے نال نہ ہوئے، اس پر پلیز ایکشن گھنا جائے۔